أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يلي تماشاوان هيجا بقدر وقيمت. خدای تعالی جوه راضی به. خدای تعالی ایشه ولف بینه. خدای تعالی حضور تک مالا و صحت تک جان و برکت تک مال و. خدای تعالی الآخرت و تک جنت للجنة جي و تک جنار حضرت رسول الله عليه الصلاة والسلام. يعني تماشانا وقتی حضرت علی المال حضرت فاطمه جا دبی یا علی دبی زارو کشینه هر چارشی زارو کاران کی خوارن بینه. حضرت علی دبی برا به حضرت علی چه چارشی حضرت علی را شش درهم پره هیه. دچه چارشی کابن الگوری و زمانی دکان وانچانه و چه بستینه دنرا دحب واي لهف دخل. أريد دوري حضرت علي حضرت علي هدي هدي تشا بالي وان دا تشا جوانات بيا وش بنا خده كوش بو چلاف دخن که حکمت خده بفکرن اماتنا دنیا جبو چه امی هرن و چاو ببه ویا بفکرن وراد بن لهف دخن بوش بوش نه یک جوانا دبه کی دبه شش دیرم پره ملی جکنگ دایه و زمانی حولی بسکتی پره من ناده من برا پره مبدم از ما کانا دو درده تهمه دبه هر دبه دوجه برده او شش دیرم حضرت علی رادگوی شش دیرمی دیده وی زلامی دبه آشترا لبنخ او شر وانجی دقیده جفت قطه حضرت علی بیت اشتماله اشتماله حضرت فاطمه دلیلی بدکه بیا علی کتا چانی دگولم شکین هنه بی چوا ولد بی حال مثلا بتحب على خست مثلا شش درهم و موجی که مادم شش درهم می از بدم وان بدم یکی برا دینه و جنه خوازه شرجی نکن برا صلح چیفه جبی خوشتر که چه دبیت پر باش گریه حتی فاطمه لبیجه یعنی هنک پیده که دنبونا یا خود هنک پیده که بی زمان هنک باش برا برا فاکینه نسر پیده که بگونا خود اجراز ما بتکتیه کسی نمی‌پره بدن هر وقت شش درهم تایب تزار کنه خوارن که پاره نه تزار پرچینه قاس که دمینه لسعادت فاطمه دی یک از شوت دبی یا علی کاره بلکه خدا تشکی چه که حضرت علی چه چارشی تشتک تنه اموداوی ابدا بلکه یک ایشکیه بمس ایشکی بکم بشخونم پره کار کم بازی پری بیم زار کنم تشتکی بینم اما چی ایشه بزم کم نرى یک واجور داته دوکی پره اوی انسان تبه حضرت علی دبه یا علی دبه ولا یعنی لا بی علی پاردن دبه یا فلان کس یا انسان ایجا خوشک دبه که با مشترات دبه ادخوازم به دوی بفروشم ته حضرت علی دبه خود جراز نه من ناس کی نه تا ناس کی مو پره متن کازه پراش کر بینم بدم ته نه دبه ولا ما که با مشترات مربه کی ساغلام خویات کی از وی دوی سری پنجی دیرم بفروشم ته حتی عبد دبی حینا کازه تشکری بینه تچاک دبی آشتا آشتا ما کندری دبی خدا سعادت عبد دبی آشتا سری پنجی دبی هل ما دارم دبی ما دارم چون تب تب بین دبی تفرود تفریم بینیم دبی و میره بچه حضرت علی دباش میره حضرت علی هیکی دچه اسلام بیگلا ده دبی حضرت علی دبی براکو سلام علیکم علیکم مثلا دبی براکو چخواد دباتا خوشکه خود دباتا بکرد ابي دبي شكراني يا دبي دبي خدا حاصل هم زلام دبي ولا از سياسات درهم بدم تا بي دبي بفروشم وراد كما كندري دبي حضرت علي سينا سياسات درهم تا حضرت علي حضرت علي شاجم يا دبي یک دبي دام كيبو افيك دبي مكري ها سياسات درهم اف جوابو neyse بچه چارشی ببینه چه لازم گوری زمان ذكره جمالي حضرت فاطمه تقول حال مثلا واجب ليس قاس كلمات من رد كم مسجد حضرت رسول الله حضرت رسول الله چاپت كده وره وره يا علي کا وره وره دبي وره مثلا دوات ازانی چی بود دبي دبي یک دبه فروت دبي حضرت جبرائیل بود او دبي یک دبه تکریجی حضرت اسرافیل بود. اینجا گلی تماشاوان او حضرت علی و شیر خدا بود. Tenê lîllah ji bo Xwedê şeş dîrhem da ji bo vana şer neke Xwedê Teala jê re 300 dîrhem şand. Şeş bi 300 û îca wellahî îro jî wisa îro daha jî belkî bi xêrtir be. Zemanê me ew xerab da, ew dizî heye, vir heye, araq heye, nimêj xel nake, xew rojî nagire. Yanî em çana destê xwe bavêjin cêka xwe. Xwedayê Teala di Qur'an-ı Kerîm de dibêje kî, Eûzü bîllah mineşşeytanirracîm, Bismillahirrahmanirrahîm, Len tenalul birre hetta tunfiqu mimma tuhibbûne. Heta tiştê ku dilê we de şîrîn in û li wî nedin, ne îmana ji lebinê di dilê Hezretî Elî de wê gavê binê sebiyê wê hebûn, birçîbûna sebiyê hebû, şeş dîrhemî wê hebû, bi şeş dîrhema ew şer diqediya, en qîmetî hebû şeş dîrhem dayê. Qet derneket, Xweda Teala 300 dîrhem jê re şand. Îca gelê temaşevana, wellahî birçî hene, wellahî tazî hene, wellahî ê ku îşê wan nediridaye hene. Em çi ana destê bavên civga xwe, em ji feqîra re, hele hele yetîma re em alîkar bin, em hînkî ji wan re yardim bikin. Heta hele hele ku yetîm bin, heta hele dibe ene ku ev yetîmî ke tanî tiliya xwe ji wan cot ke ê ku destê xwe ji serê yetîmkî bide, qesra min û wî li cennetê ava weke hevdû ye. Îca tim em ji xwe re nîn bin, em carna jî ji xelkê re bin. Hûn te bimînin di xêr û xweşê de û temam emanetê Xweda bin.